اے اساں پہنچ ڳئے ہیں، مطلب، ہال اچ۔ تے آخر تے میرے نال کری، میں ڈائیلاگ مار لاں۔ ٹھیک ہے۔ روٹی کھول دے شفیق احمد۔ کھل ڳئی ہے روٹی۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ جی، السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ امید کرینے خیر خیریت نال ہوسو، ٹھیک ٹھاک ہوسو۔ تے دوستو، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل احمد رضا اے آر سرائیکی منڈے دے نام توں میرا چینل ہے۔ تے دوستو، اے ݙیکھ گھنو ٹائم 1 وڄ کے 39 منٹ تھی ڳن تے حالی میں ٻیٹھاں۔ 2 وڄ ڳن، مطلب رات دے 11 وڄے دا میں ٻیٹھا ہویاں، اپݨا سوری، 10 وڄے دا میں ٻیٹھا ہویاں۔ 11، 12، 1، 2، 3، اپݨا سوری، 10 وڄے ٻیٹھاں، 11، 12، 1، 2، 4 گھنٹے تھی ڳن میکوں۔ ہݨ میں لیپ ٹاپ بند کر کے تے لڳاں سمݨ۔ جی ہاں دوستو، اے ݙیکھ گھنو، 10:30 تھیندے پن، 10 وڄ کے 50 منٹ تے دھند ݙیکھ گھنو۔ ویندا پیا نال خط کراوݨ وی، کیونکہ اڄ ہک ولیمے تے ونڄݨے، ہیں واسطے، ہک شادی تے ونڄݨے، ہیں واسطے۔ سامان تے وال وی کٹاوݨے تے خط وی کراوݨے۔ اے جی ساری شادی دی تیاری تھیندی پئی ہے۔ وال کٹا گھدن تے ہݨ خط کرویندا پیا۔ اے فوم شیو ہے، متاں کوئی ٻئی شے سمجھو۔ میں فیشل وغیرہ کائنی کرویندا، فوم شیو ہے۔ دوستو، میں تیار تھی ڳیا، جرسی پا گھدی اتوں ویسے تے ݙسو کیویں لڳدی پئی، کیویں لڳدا پیا میں؟ میں ونڄݨے ہݨ شادی تے۔ ہݨ حالی ہلکی ہلکی ٻاہروں دھپ نکلدی پئی ہے، میں تاں دھاں گھدے تے ہݨ لڳدی پئی ہے سردی میکوں۔ اے میں ہݨ تیار تھی کے تے ٻاہر آیا تے ہݨ دوست آندا پئے تے ول اساں ویندے پئے شادی تے، اے مطلب ولیمہ اٹینڈ کرݨ۔ اے سامݨے آندا پئے موٹر سائیکل تے دوست، اے ہتھ ہلیندا آندے۔ آؤ جی، السلام علیکم۔ کیا، اساں پہنچ ڳئے ہیں سامݨے میرج ہال تے۔ اے ݙیکھ گھنو، سامݨے لکھیا کھڑے جی این میرج ہال۔ اے سامݨے لکھیا کھڑے، اے سامݨے بندے کھڑے۔ اے اساں پہنچ ڳئے ہیں ہال اچ۔ خالی عوام آندی ودی ہے۔ اے سامݨے میں کھڑا شیشے اچ۔ ٹھیک ہے نا؟ روٹی کھول دے شفیق احمد۔ کھل ڳئی ہے روٹی۔ اے سامݨے ٻیٹھے نے ݙاڑھی والے، میرے استاد وی ہن۔ اے ݙاڑھی والے میرے استاد وی ہن یوٹیوب تے۔ اے دولہا وی ہن تے میرے استاد وی ہن۔ اے اساں ہݨ واپس گھر ویندے پئے، میں تے دوست۔ اے میرے مطلب یوٹیوب والا استاد ہے، اوندی شادی ہے اڄ۔ اے اساں پہنچ ڳئے ہیں مطلب ہال اچ تے آخر تے میرے نال کری، میں ڈائیلاگ مار لاں۔ میری ویڈیو بھی ہونی چاہیے۔ روٹی کھول دے شفیق احمد۔ یعنی کہ ولیمہ کھا کے گھر آیاں تے ݙٹھے کوئی چاول پکدے پن۔ وے چاول سٹے کھڑے نو۔ گرما گرم چاول، اے چاولاں چوں دھواں نکلدا پئے۔ تے نال رائتہ وی۔ ہاں، رائتے چوں دھواں نکلدا پئے۔ تیکوں نظردا پئے نا؟ چلو، ٹھیک ہے۔ تے اے اساں بھا ٻال کے ہݨ سارے دوست کٹھے تھی کے ٻیٹھے ہاسے۔ تے کیمرے توں ݙردے نی، واسطے کیمرہ انہاں دے اتے نی کرنا۔ ہتھ سیکݨے تاں آؤ۔ ہاں، سیکو، سیکو، ہتھ سیکو بھائی۔ ساݙے حال تاں کل دی کافی سردی بݨی ہوئی ہے، لیکن اڄ کوئی مطلب کہ عصر دے ٹائم توں بعد بعد وائندے موسم نارمل تھئے، ورنہ پہلے تاں بڑی اڄ کل یعنی کہ 12 وڄے تقریباً اڄ دھند لتھی ہے تے سورج چڑھے، تورے نکلے۔ اے ݙیکھ گھنو، ہݨ میں مطلب ٻاہروں آیا گھر، او پئے میرا لیپ ٹاپ، تے ہݨ میں ٻہݨ لڳا کم تے۔ سردی ٻہوں زیادہ ہے تے میں ہݨ آیا مطلب ٻاہروں۔ اللہ ونڄ یار۔ کلو برگر تے، کیونکہ میں تاں ٻاہوݨا ہوندے رات کوں، تے میکوں لڳ ویندی ہے بکھ۔ میں ایں واسطے چھوٹے بھائی کولوں منگوائے برگر۔ ہݨ ٻاہر آئی، میکوں فون کیتے تے میں کہیا یار برگر تاں آندا گھدی آویں۔ تے اچھا ٹھیک ہے، گھدی آساں۔ جیڑھا جیڑھا بھائی کھاندے تے آؤ، بسم اللہ کرو۔ میں تاں ٹھڈا تھیندا پئے، میں تاں کھاواں۔ میں حالانکہ او مطلب دوپہریں شادی توں روٹی کھادی ہے۔ تہاکوں پتہ شادیاں دے ٹائم آؤٹ تھی ویندے، او ٹائم آؤٹ تھی ڳئے۔ ول اوندے توں بعد گھر آیا، گھروں تھوڑے جے چاول کھاوݨ دل ہی نہیں کیتا۔ تے ول بکھ نہیں لڳی، ول ہݨ بکھ لڳی ہے۔ تے 10:30 تھی ڳئن۔ تے ہݨ میں ہالی مطلب برگر کھاوݨ لڳا۔ ول ایندے توں بعد ویڈیو بݨا کے اینکوں ایڈٹ کر کے رات کوں سمݨے میں، تاکہ کل شام کوں مطلب 4 وڄے اے ولاگ تہاݙے کول پڄ ویسی۔ آؤ برگر کھاندے وے تاں کھاؤ۔ رات کوں اچانک ہی ٻیٹھے ٻیٹھے بکھ لڳ ڳئی ہے۔ جی ہاں دوستو، اے ݙیکھ گھنو ٹائم، 11:30، بلکہ ہاں 11:30۔ تے ٹھیک ہے دوستو، اڄ دے ولاگ دے نال میکوں ݙیو اجازت، تے انشاءاللہ اپݨی اڳلے ولاگ وچ ملاقات تھیسی۔ تے میں ولاگ صبح بݨیساں، ہݨ میں سمݨ لڳا، میکوں نیندر ٻہوں زیادہ آئی ہے، 11:30 تھی ڳئے۔ اوکے، اللہ حافظ، السلام علیکم۔ تے اگر میرے چینل تے نویں وے تے میرے چینل کوں سبسکرائب کر گھنے۔